انٹرنیشنل ءِ رپورٹ ءِ ردا پاکستان ءَ کرپشن گیش بوتگ۔ پاکستان ءِ کرپشن ءِ رینکنگ ءَ 16می نمبر ءَ برز شتگ۔ پاکستان ءِ نمبر پیسر ءَ 124 بوتگ، نوں 140می نمبر ءِ سر ءَ اِنت۔ 2020 ءَ پاکستان کرپشن ءِ پرسپشن انڈیکس ءِ اسکور 31 بوتگ ءُ 2021 ءَ 28 بوتگ۔ مسلم لیگ نون ءِ صدر ءُ قومی اسمبلی اپوزیشن لیڈر شہباز شریف ءَ گوشتگ کہ ٹرانسپیرنسی انٹرنیشنل رپورٹ فرد جرم اِنت۔ عمران نیازی ءِ دور ءَ پاکستان ءَ کرپشن گیش دیمروئی کنگ ءَ اِنت۔ کرپٹیں حاکم دستکش بہ باں، پرچا کہ ملک ءَ نوں گیش لٹ ءُ پل اوپار کت نہ کنت۔ ٹرانسپیرنسی انٹرنیشنل ءِ میان استمانی انڈیکس ءَ پاکستان ءِ نمبرانی جہل آہگ بژنی گپے۔ پیسریگیں مزن وزیر ءُ نون لیگ ءِ سینئر راہشون شاہد خاقان عباسی ءَ گوشتگ کہ شہزاد اکبر بگوشیت کہ آ عمران خان ءَ کشتگ یا وت دست کشی داتگ۔ 3 سال زانگ بوتگ کہ چک نالائق ءَ آ گوشگ بوتگ، شہزاد اکبر وتی 3 سال ءِ کارکردگی ءَ بگوشیت۔ مزن وزیر ءَ شہزاد اکبر چارج شیٹ کتگ، ملک ءِ درستیں دز کابینہ ءَ نشتگاں۔ مروچی کرپشن انڈیکس ءَ پاکستان 140می نمبر ءَ اِنت۔ پاکستان پیپلز پارٹی ءِ راہشون سینیٹر شیری رحمان ءَ گوشتگ کہ ٹرانسپیرنسی انٹرنیشنل پرسپشن انڈیکس سرکار ءِ ہلاف ءَ چارج شیٹ ءَ پاکستان ءِ کرپشن ءِ 16 نمبر برز روگ ءَ سرکار ءِ دروگیں بیانیہ پاشک کتگ۔ ملک ءِ کرپشن ءِ ہلاس کنوکیں سرکار ءَ 16 ملک کرپشن پشت ءَ یل داتگ اَنت۔ کوئٹہ ءِ دمگ کلی دیبہ ءَ گیس ءِ لیکیج ءِ سبب ءَ تراک، یکے کہول ءِ سئے مردم ٹپی۔ ٹپیانی تہا لوگ واجہ ءُ لوگ بانک ءَ ہوار سئے مردم ہوار اَنت۔ ٹپی بی ایم سی اسپتال ءِ برن وارڈ ءَ برگ بوتگ اَنت۔ کراچی ءَ کرونا وائرس ءِ کیسانی تہا یکشل ءَ گیشی آیان اِنت۔ کراچی ءَ کرونا وائرس ءِ مثبت کیسانی شرح 40 درسد گیش ریکارڈ کنگ بوتگ۔ گوستگیں روچ ءَ 4779 ٹیسٹ کنگ بوتگ اَنت۔ پنجاب ءُ خیبر پختونخوا ءِ جتائیں دمگ ءَ سارتی ءِ زور گیش بوگ ءَ گوں مج ءُ گبار گیش بوتگ۔ گندگ ءِ حد کم بوگ ءِ سبب ءَ موٹروے بازیں دمگ ءَ ٹریفک ءِ واستہ بند کنگ بوتگ۔ مج ءِ سبب ءَ گرابانی شیڈیول ہم اثرمند اِنت، مہلوک جنجالانی آماچ۔